اڄ دی جیڑھی ساݙی شاعری ہے، اے ہے شاکر شجاع آبادی صاحب دی عاشق تے معشوق دے بارے۔ دوستو، اگر پسند آوے تاں میݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ جیڑھی شام دا تیݙا وعدہ ہا، لنگھ شام ڳئی توں نئیں آیا۔ میں کئی قاصد بھیڄ ٻیٹھاں، تیݙا کوئی پیغام وی نئیں آیا۔ پاسا بدل بدل کے رات کٹی، ہک پل آرام وی نئیں آیا۔ تیݙا ملݨ تاں شاکر ہک پاسے، تیݙا صرف سلام وی نئیں آیا۔ مجبور جوانی میݙی اے، توں حسن دا شاہ، تیکوں کیا پرواہ۔ توں خوش وسدیں وچ غیراں دے، میݙی جھوک تباہ، تیکوں کیا پرواہ۔ تیݙے رستے وچ پئے پھل کھڑدے، میݙے اوکھے راہ، تیکوں کیا پرواہ۔ بھانویں شاکر تیݙی مونجھ کنوں میݙے نکلن ساہ، تیکوں کیا پرواہ۔